ان اوٺي وارن ڏي اسان جو خون جو پلاند رهي ٿو ها. اهو ته آهي ادا، ان جو پلاند ڪبو ئي. پر ادا مان ڪجهه ٻيو سوچان ٿو ها. ادا رون، يار جيڪو سوچين ٿو مون کي به کڻي ٻڌاء. سڀاڻي اوٺي وارا فيصلي ۾ پورو زور لڳائيندا. ته هو ميران کي واپس وٺي وڃن. جيڪڏهن نه رئيس ميران کي انهن ڏانهن واپس موڪليو ته ميران زهر کائي پنهنجو انت آڻي ڇڏيندي. ها ضرب نه پر اهو خوف مون کي به اٿئي. پر جيڪڏهن فيصلي ۾ سڀاڻي لقمان جو قاتل ظاهر ٿئي ٿو ته پوء اوٺي وارا ته اسان جا ڏوهي ٿيندا. پوء ظاهر آ ته رئيس انهن مٿان سڱ چٽي به رکندو ۽ اسان اسان ميران جي گهر ڪنداسين ميران جي ۽ اوٺي وارن مٿان اسان اهو زور رکنداسين.